السلام علیکم ویورز، میں جاوید سولنگی، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل جاوید سولنگی دیسی ولاگ۔ تو دوستو، میں اڄ دا جیڑھا میرا ولاگ ہے، او ہے ٹک ٹاک دے بارے کہ ٹک ٹاک دے اتے مشہور کیویں تھیوݨا ہے اور ٹک ٹاک they views, like, comments اور فالوور کیویں گھنݨے چاہیدن۔ تو دوستو، میں ہک ٹرک ہے جیڑھی میں تہاکوں ہک ٹرک ݙسیندا پیاں اور میں استعمال کیتی اپݨی ٹرک۔ میرا اکاؤنٹ ہے جاوید سولنگی 789، جاوید سولنگی 789۔ او تساں سرچ کریسو، اتھاں ونڄ تے ݙیکھسو کہ میری جیڑھی پہلی ویڈیو ہے، جیڑھی میں ٹرک استعمال کیتی ہے، او ملین ویوز تے چلی ڳئی ہے۔ اوندے تقریباً کوئی 7 ملین، 8 ملین دے قریب جیڑھا ہے اوندے ویوز ہن اور اوندے لکھاں دی تعداد دے وچ لائک تے ہزاراں دی تعداد وچ اوں ویڈیو میکوں فالوور ݙتن۔ تو دوستو، اڄ میں تہاکوں ٹرک ݙسیندا پیاں، تساں او ٹرک استعمال کرو، انشاءاللہ تہاݙی ویڈیو وی ٹک ٹاک تے ایویں مشہور تھیسے، ایویں وائرل تھیسے، جیویں میری ویڈیو جیڑھا ہے او وائرل تھئی ہے۔ تاں ویورز، تساں سب توں پہلے ہک ویڈیو بݨیسو، جیویں میں اتھاں ہک ویڈیو بݨائی ہے۔ تساں ٹک ٹاک تے اتھاں ونڄ تے ویڈیو ݙیکھو، جیں طرح دی میں ویڈیو بݨائی ہے، او تساں ویڈیو بݨا تے ٹک ٹاک they اتے لا ݙیسو۔ اور اوندی جیڑھی اپݨا لوکیشن ہے، ویڈیو دی لوکیشن تساں یونائیٹڈ سٹیٹس او ݙیسو، اور اوندے علاوہ تساں ٹک ٹاک the جیڑھی سرچ ہے، اوندے وچ ونڄ تے تساں لکھسو اپݨا UKU، UKU لکھسو، انشاءاللہ تہاݙی ویڈیو وی میری ویڈیو دی طرح وائرل تھیسے۔ ڈسکرپشن دے وچ ونڄ تے تساں لکھسو کہ اپݨا UKU search کریں۔ جیویں دی میں سیٹنگ کیتی کھڑاں، تساں اونویں سیٹنگ کریسو، مینشن اوندے نال کوئی چیز نہیں کرݨی، نہ ہی اوندا کوئی ٹیگ استعمال کرݨا ہے۔ جیویں میں ویڈیو لاتی کھڑاں، سمپلی تساں اونویں ونڄ تے ویڈیو لیسو، ویڈیو کوں پورا ݙیکھسو، ضرور سݨسو، اوں تے کمنٹ وی ضرور کریسو، اور ہوں طرح دی ویڈیو بݨا تے، ہوں طرح دا ایڈٹ کر تے، اونویں اتھاں UKU لکھ تے، ٹک ٹاک پر جا کے UKU search کریں۔ میں ہوں ویڈیو دے اتے ایڈٹ کیتی کھڑاں، لکھی کھڑاں۔ تساں اونویں لکھ تے تساں او جیڑھی ویڈیو ہے، او تساں پوسٹ کریسو شام کوں 5 وڄے۔ شام کوں 5 وڄے پوسٹ کر ݙیسو، انشاءاللہ ہک ہفتے دے اندر اندر جیڑھی تہاݙی او ٹک ٹاک the video ہے، او انشاءاللہ ملین ویوز تے چلی ویسے۔ اگر تہاکوں ایں چیز دا یقین کینی، تاں سب توں پہلے میرے ٹک ٹاک اکاؤنٹ تے جیڑھا جاوید سولنگی 789 سرچ کر تے او ونڄ تے تساں ݙیکھسو، پہلی پہلی ویڈیو اوندے اتے لڳی کھڑی ہے، او چیک کریسو۔ اگر تہاکوں یقین آوے تے ول تساں ایویں دی ویڈیو بݨا تے تساں ٹک ٹاک تے سٹیسو، انشاءاللہ تہاݙی ویڈیو وی، تہاݙا اکاؤنٹ وی وائرل تھیسے۔ تاں میکوں ݙیسو اجازت، اللہ تہاکوں خوش رکھے، ساکوں وی خوش رکھے، تے ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو، لائک کریسو تے نال کمنٹ وی کریسو۔